زال کي شادي جي ڪجهه سالن کان پوء دل ۾ خيال آيو، جيڪڏهن آئون پنهنجي مڙس کي ڇڏي هلي وڃان ته مڙس ڇا محسوس ڪندو؟ اهو خيال ايندي هن ڪاغذ تي ڪجهه لکيو ته هاڻي مان توسان گذارو نٿي ڪري سگهان، هاڻي مان توسان گڏ نٿي رهي سگهان، ان ڪري مون کي معاف ڪجانء، مان هميشه لاء توکي ڇڏي وڃان پئي. مڙس جي اچڻ وقت ڪاغذ ٽيبل تي رکي رد عمل ڏسڻ جي لاء پردي جي پويان لڪي بيٺي. مڙس جيئن آيو ميز تي رکيل ڪاغذ پڙهيو. ٿوري دير خاموش رهي مڙس ڪجهه ڪاغذ تي لکيو. پوء ڪنهن کي فون ڪندي چيائين اڄ مان آزاد ٿي ويس. شايد منهنجي بيوقوف زال کي سمجهه ۾ اچي ويو ته هو منهنجي لائق ناهي، ان ڪري هميشه لاء مون کي ڇڏي وئي آ. مان ٿوري دير ۾ سامهون واري پارڪ ۾ اچان پيو، تون به اتي اچ. ائين چئي مڙس ٻاهر نڪري ويو. زال پردي کان ٻاهر آئي. ڀريل اکين، ڏڪندڙ هٿن سان ڪاغذ پڙهيو، جنهن ۾ لکيل هيو، هڙي چري پردي جي هيٺان تنهنجا پير نظر اچن پيا. مان سامهون واري دڪان تان بريڊ وٺي اچان پيو، تون چانهه ٺاهي وٺ. منهنجي هن زندگي ۾ خوشيون تنهنجي اچڻ سان آيون آهن. اڌ توکي ستائڻ ۾، اڌ توکي ريجهائڻ ۾.